یم بند جیلن من یم انک اس نا اہند ڈاٹا کرو جمع اس کرو اہند خطر کت کی امن چھ موقع زند روزن کی بی دن گئی اس غلطی ٹھیک حس ہندوستان من قانون کی گوڈ گھ ہندوستان حکومت تمن حساب ہین یمو یم ات کن لگت اگر نا ستشیت من سور آ گمت شاید ما آسے نی تحریک وائلنٹلی وچم کی و اگر تم بچ تات ست گئی تمن چھ نو زندگی بسر کرن حق یہ درائے تم آج تہ ونان ہے ات من تھی سیاست کس سیاست یہ سیاست کھا مکلاؤن کیا سیاست کھا یل تراناؤن کیا سیاست شاید امن پی یاد یہ کہ امن اس ویا تو گوا دودہ اننے تو ٹافی ان بس تمن لیڈرن یاد پا تم دود یمن تہ ونو دودہ اننے اس وا گمت کن ٹافی ان شاء اللہ اللہ تعالیٰ سند فضل سے انو تم تہ مکل یم تہ جیلن من زبا رپن تھے تم تہ انو مکل اس نش یہ کہ کس کم جماعت ہند ات من کھ انو ہر کس اس تہ جموں کشمیر باشند یہ بند کرو ہر کس ہند خطر کوشش سرکار کی مگر ہم پیروی تو کر سکتے ہیں ہم دہار تو لگا سکتے ہیں